مادر؟ سمی؟ مادر تو چی کار کرده ایستاده ای؟ ملیس تو این کاری پس رو با خدا چرا روا دیدی ها؟ چرا سخته کاری کرده ایستاده ای؟ چی خیلی این کارو کردی ها ملیس این کارهای بیمانیت رو بس کن اکنون بس کن فهمیدی مرا بس میکنی مرا گوش کن با چشمانم نگاه کن دیگر این خیلی کارهای بیمانی کردنت رو نبینم فهمیدی نبینم تمام همش تمام شد تمام کلتکلس تمام زهرو تمام همش تمام گریه نکن ملیس گریه نکن از پست هستم ملیس از پست هستم فکرت رو کن با من گوش کن ملیس چرا این کارو با خودت روا میبینی ها؟ چرا این خیل میکنی؟ رسیدیم همینجاست بعد گرگ بچه بزرگ جنگلاپا رو میخوره بزرگ جنگلاپا میگه که بچه کش نیست بعد بزرگ جنگلاپا یک گلنوگینه میگیره و به سر گرگ میره و بیا سردارم کمیسر اونال در اطراف موزه بیزانس در کامراها افتیده است نوارش را با کامپیوتر شما روان کرده کشوده بید تمام تو میتونی روی رحمت اونال منافق است که التماس نرب امک پلیس این رو بگیر دیگرش رو من حل میکنم کنی بینیم از درستی در خونه هستی؟ لبای زهرا چی شد جانم؟ در کجا هستی تو؟ در کجا باشم زهرا؟ در خانه‌ام. در خانه هستی؟ این شب تو کاری نداشتی مگر؟ کدام کار زهرا؟ دراز کشیده خوابم. ای گوش کن حاضر زمانی با تلفن گپ زدن است مگر؟ ای اون کمی این سنگ مهم است. چی شد؟ یک بار مهم شد؟ پگاه برآمد داریم کو؟ در صحنه باید با قوت باشیم برای همین خواب کردم. در تئاتر مشق کردن بسیار مهم است. من همیشه تئاتر رو مهم میشمارم. پگاه وا میخوریم عشقم. میلش خیر شب بخیر. تو باز دیدی عشقم؟ با تو میگویم پروا نکن این کار رو همیشه حل میکنم آرام باش. امشب زیاد چی کار داشته باشد عجبو؟ یا اینکه باز مرا فریب داد؟ فریب داده باشد، فریب نداده باشد، فریب داده باشد، فریب نداده باشد. نه من خیلی آرام نمیشوم. باید رفته ببینم که راستی خواب است یا نه. چی خیلی شد دختر انا گرفتم. خدا پیش طرف گورز کتکلاس
درررر شکلت و کلچقن از موزه گردنبند بیزانس رو دزدیدن. کسی با اونجا نزدیک است زود با اونجا رود. لبن با جای حاجیسه نزدیک حاجی میرسن. اونال گردنبند رو افتاندم. بگیرم کاری کردن میدانی چی کار بکنم؟ من با شما روم امک پلیس در ماشین زیق میشوم. التماس. دخترم بیرون بسیار خنک است. خنک خورده بیمار میشوی. تو اینجا با این لختک بازی کن. من کمتر کار دارم درم میآیم. میل است دختر جانم؟ میلش امک پلیس. من تو رو خونه شیرینه که من خی جانی من. بچه ها همه لبن تکوش کنی. همه کسا پنج شوین خاموش باشه که پرنده نپره. شدی چه از پسی ما بیا. من گفتم که امک پلیس نمیگوید لیکن تو مرا گوش نکردی. برای همین خاموش باش. گپ نزن تو. سردارم از کامرای مشاهدوی دیدن کردیم. دزدان نقاب داشتند. اونال بود؟ نمیدونم سردارم نقاب داشتن. خیر فهمیدم که نقاب داشتن. غیر از نقاب یکون چیز دیگر نبود. هم مردک اونال بود یا نه؟ میگم اونال بود جواب نمیداری. چیزی نمونده بود که دستگیر می شدیم. این دزدی ما رو ببینه. این کودکی باشد. تو که هستی؟ انا این چیزا تو نفتیدم امک جان. خدایا گردنبند رو افتاندی؟ از کجا میدونم؟ در جیبم بود. رحمتی کلان. رحمت دختر جانم. تو بر این دخترچه میده را در این نصف شب در کوچه ماندن ممکن نیست. مادر در کجاست؟ نمیدونم. مرا امک پلیس نگهبین میکند. امک پلیس؟ بابا حالا هم دو آدم نقابدار میگه. دو آدم نقابدار. اگر اونال بدبخت اینجا باشد گردنبند رو ممکن دزدیده باشد. خوبو اونال گردنبند بیزانس رو چیکار میکرده باشد. اما درباره دو آدم نقابدار گپ رفته ایستاده است. اگر یکی اونال باشد عجب دویمش کیست؟ اینجا در تگ دیگه کلان دیگچه‌ای است. از راه لبین یک طرف پیست. سومان کجا شد سومان؟ شما در این جاگان کودک رو ندیده؟ ندیده. سومان شما چرا نقاب کشیده اید؟ ما بازی کرده ایستادیم برای همین نقاب پوشیده. چه خیلی بازی؟ وای بازی امکای نقابداری که گردنبند رو میافتونند. گردنبند رو میافتونند. اونال چه دلت میشد که با این دخترچه میدهچه شیرین دروغ بگویی. بیعقل این خلقی باشد درستش رو خودت بگو. رفتیم. ما هم با شما بازی کنیم امک جان. شما نه یعنی خطرناک میشود در این وقت شب. تو چی نام داری؟ نامی من سومن است امک نقابدار. سومن جانم ما با این امک نقاب دارد کاری زیاد داریم.
تو رو به نزد مادرت بریم میشود؟ یه نیه اونال یا خدایا کودک گم شده است. به این هم باید ما با پلیس زنگ زنیم. تو دیوونه هستی؟ چه خیلی پلیس دستگیرمون میکنن. اما من گم نشدم امک جان. سومان صدای لیوین نیست مگه؟ خدا لعنتش کند خودی خودش. سومان رفتم شیرینکم امک پلیس ما رو میکوبد. وای امکی پلیسی میگفته کودک لیوین بود از خیر جانم. بین امکی پلیس تو رو جستجو دارد. زود تو به نزد وی برو. رو با دقت باش. تو اول خودت با دقت باش. حاضر است. آبا چقدر کودک شیرین. ما با زهرا خاندار شده انا همین خیل کودکانی بسیار کلان میکنیم. چقدر گفتم؟ تو دیوانه هستی. زهرا با تو خاندار نمیشود. اگر شود هم از تو کودک نمیکنه. تو چقدر گپ زده ایستادی؟ از راستی دلم رو میشکنی. چرا نمیکردی؟ خودت فکر کن. از تو و زهرا کلت کیلاس های زیاد به دنیا می آید. همه دیوارها پر از کلت کیلاس میشه. یا خدایا بسیار شوخ هستی. دلم رو شکستی. اونال از راستی دلم رو شکستی. به خدا این را دیده دانسته کردم. خدا تو رو لعنت نکند. این دختر لیوین باشد. دختر لیوین؟ دیوانه هستی تو. لیوین اویله دار نیست. از کجا دختر دارد؟ شاید مادرش این دختر را در نزد امنیت پرداخته است. این باشد او را صاحب کار ایستاده است. آبا پس به خدا حلالت باد لیوین. پیش درو. رفتیم به خدا کار خوب. در آنجا با امکای نقابدار صحبت داشتم امک پلیس. چی؟ تو با امکای نقابدار صحبت کردی؟ کن اینجا بیا. چخیل رومیو لعنتی. چخیل رومیو کنعان دیوونه. کنعان با شمشیر چوبینه با شمشیر حقیقی فریب داده را پرت میکنم. فهمیدی؟ آنه خیل پرت میکنم. که بود؟ زیاد در رو کشو. رنگای زوروه. خدایا چیکار کنم؟ الو برادر. لبای زهرا در پشت در است. چی؟ در حمام است میگویم زود بیا. اوف تمام خاموش کن. اوف زهرا به خانه آمده سونال. من باید زود به خانه روم. نه آشنا، یعنی به فکرم این حالت رو از طرف خوبش نگاه کنه. پلیس ها دستگیر نکرده، گردنبند رو دزدی کرده. اگر از طرف بدش نگاه کنیم زهرا انیخ تو رو ترک میکند. یعنی با این جان دختر از تو خلاص میشود. تو چی ها میگویی؟ او ینگه من هایلو بسته هستی ها؟ ینگه فراموش نکنی خونه ما هم هسته. زیاد در کجاست؟ ینگه جان چیکار میکنی؟ آروم باش. شفقت گم شو از رو هم. زیاد در کجاست؟ زیا بالا پیش رو تا سرش کشید از جونی من. ینگه جان چیکار میکنی تو؟ در کجا هستی؟ ینگه خط به دست بگی؟ با من گفت در خونه خوب بستم. خوب یک طرفی سن در خونه نیست. ینگه جان تو کمی آروم شو. برادرم در همین جاست. در دوش است. آزمی برای در دوش است؟ بله یک دو لینچه کمور آورد دوش در اومد. کی در آمد و کی می براید؟ با فکرم هفته گذشته در آمده بود. نصیب باشد ماه دیگه می براید. ما یک جو میدونم ینگه کی می براید. سفسطه نگو شفقت. ینگه گوش کن. تو حاضر خانه رو. وقتی که برادرم برآمد من تو رو خبر میکنم. میشود؟ تو در اینجا شین، من هم منتظر میشوم. شمشیر رو به من ده. دختر شمشیر عروسی با او بوز نکن. باجا به خانه نرو. زهرا کیها خانه رو کفته است. این عاشقی رو فراموش کن. اونال دهانی بدت را ببند. کیلاس برای تو مگر دختر یافت نمی شود؟ تو در شبهای استانبول از همه زیادتر دختر باز نیستی مگر؟
اونال است برای خدا کمی خاموش باش مسخره میکنی ها؟ البته شاگردم رو مسخره میکنم. خاموش شو، اگر زهرا مرا ترک کند محو میشم. تو چی ها میگویی؟ کافی است دوش گرفتن اینقدر دوام میکند؟ به خدا منم حیرانم، بعضا 3-4 ساعت نمیبرویه، کمی کم 5 ساعت آبوزی میکنه. نمیدونم، اما از دست برادر حیوان هر مومن 500 سوم پول سوئد میسپرم. بیهودگویی نکن شفقت. گپی مو بیهودگویی ایوخی. اگر دردش نباشد چی؟ از کجا فهمم که تو به من دروغ نمیگویی؟ چیکار میکنی انگار؟ تیز از التماس آرام باش. من چرا دروغ میگفتم؟ از برای خدا من تا با همین روز تو را دروغ گفتم میگم بور. تو مرد نیستی مگر؟ همتون یک خیل هستید. ای ینگا تو چی دیوانه شدی مگر؟ مثل قاتل ها با لباس سرخ پوشیده اومده اینجا زوری میکنی؟ بیا انا کلام میمونم اینجا بود. بیا. اگر دردش باشه جواب میدهد. ای ینگا جان از برای خدا آرام شو، در جایت بشی گم شوه. یک طرف ایستا. خدایا. زیا تو در درون هستی؟ ای ینگا بشی هازی لوچ میبروی بونا ترسی. ای خدا با ترسی زور نمیکشی. چی بگم از؟ گم شدی تو چی ها گفته ایستاده شفقت؟ من کودک هستم که تو مرا فریب میدهی؟ رنگی کودکی ممکن در گوشش نوشید مونده آواز تو را نمیشنوم. شفقت ینگا زیا در کجاست؟ ینگا زهرا؟ زیا این خیل نکنیش کم، به من باور نمیکنی. این خیل نمیشد. آخر باید تو به من باور کنی. همین خیل نه؟ عذر میپرسم عشقم. اگر به من باور نکنی این مناسبتمون چه خیر میشود؟ آخر مناسبتمون سالم نمیماند. از این خاطر باور کن. عشقم همیشه به من دروغ میگفتی، برای همین تو هم بیفهم تو رو باور کردن دشوار است. اما دیگر دروغ نیست، تمام شد. صحیفه ای نو کشادم، گفته ایستادم، فهمیدی؟ اکنون دیگر دروغ نیست، تمام شد. میفهمی؟ فهمیدم. خوب این خیلی باشد پگاه صبح به سری تو میآیم رمیا جان. البته جولیته من. خوب شد که هیچ چیز رو نفهمیده زهرا را گسل کردیم. آفرین به تو کلتکیلس برادری من. چه خیل دختر رو فریب دادی ها؟ من یک چیز رو نفهمیدم. تو به همون چه خیل در اومدی؟ شوکت التماس یک چای دم کن بیار نوشیم، هوا خنک است. کیلس تو به همه سراخی در اومده میتوانی که. آفرین. باگپی مسافر ریش سفید کردیم. این حال مرابین حال رنگی حالی سگ. این تئاتر کجا پیدا شد؟ درست گفتی، باید در حال راهی حل این بابای ریش سفید رو که در خوابمون میدراید یابیم. هم در خوابمون مورا میزنه، هم در بیداریمون مورا میزنه. همین کارتا اگر این پیشمون بروی کو زدنش میکنم خرد اگر رو خیلی نمیزنه. فهمیدی؟ او اومد. بچه کی اومد؟ انا او. کراتیسی حقیقی آمد. بروسلی حقیقی منم. در حال گریختن روز. یک اونجا نمیگریزم شرف. این کور ناموسی شید. کلاپوس میزنیم اگه فهمیدی بست. مرا گوش کو. یادم پیره یا؟ پیره است. خودش تاقه و تنها یا؟ تنها خیلی باشد میبراریم باشد. میکنیم. تو اینجا بیا موسافر. شرف یکو مش زدیمش نزدیمش. برادر من کسی رو ندیدم کی زنم. شرف یک بار دیگه هم مسافر در پیش من باید دهن پیشه میشکنم. با تو یک چیز گویم، این آدمی که ما رو میزند اگر کسل دیل شده نمورد ما او رو زدن نمیتوانیم. از اونها حتما قصص هم رو میگیرم من. از اونها گفتی؟ بروسلی؟ بله. جکی چان؟ بله. کنفو پاندا؟ کنفو تورا. کنفو تورا. از کنفو یک چنگال خوردی کو. یکم کسا زنگ زند اومده مرا برد که ما از اینجا رفتن نمیتوانیم، نباشد تو سهره در همینجا گریه کرده بشینیم.
بیا بر وقتترین را برده سپاریم وگرنه بران دیوانه می شود. گردنبند رو چرا اینقدر زیاد میخواست است؟ تشویش شدم. برده اون رو با یگان نفر نشان میدیم. با تو چی؟ چرا تشویش میشوی؟ بیا این رو برده سپاریم و تیزتر خلاص شویم. اوف خیر بیا رفتیم. باز این کی بود؟ ای وای زهره آمد را پنهان شد. این نیه تو چی ها میگویی؟ خوش آمدی جانم. خوش باش جانم. بیا رویم که به تئاتر دیر نمانیم. آماده هستی؟ آمادم منتظری تو بودم وگرنه میبر آمدم. زیو این گردنبند رو برای کی گرفتی؟ یا این که بله برای تو گرفتم. خواستم سورپریز کنم اما البته که تو این رو در اینجا دیدی و همه سورپریز برباد رفت. مردی سورپریز کنی من میبندی؟ البته جانم. پیشم رو کشایم؟ ایستا موی هایت رو جمع کن این رو بندم. مالش نه کارمون بد شد. این برای تو برای شاه دخترها زیبنده است عشقم. بسیار زیبید همی خیلی؟ بله بسیار زیبید عشقم. این گردنبند شاه دخترها است؟ رویش رو پوشون تا که برف نرسد به من نمیکشم دیگر. بسیار خوب. تشکر زیاد حیاتم. چیزی نیست جان. این گردنبند را گرفتن لازم. رفتیم. بیا رویم که دیر میمونیم. رفتیم. مایلش تو رفته با ماشین شین من سومکم را گرفته میآیم. مایلش خیر. اوف این چه کاری کرده هم بود. ای خزنده بیعقل چه خیلی این کار بیعقلانه رو کردی ها؟ چی کار کردم من؟ چی کار کردم؟ آخر گردنبند بیزنس رو تو چه خیلی به زهره هدیه میدی؟ دیوانه ای تو؟ من هدیه کردم اونا؟ عجب هدیه کردم ها؟ تو وقتی که به درون رفتی چرا گردنبند رو اینجا گذاشتی ها؟ اوف آرام باش تمام. یگان خیر کرده میگیری. لبای بران گردنبند رو دزدیدید. چرا با من آوردی؟ میاره مشکلی برآمد. چه مشکلی؟ تو با من بازی نکن. مرا گوش کن کلتکیل است. این مراتب نمیبخشم. دوست داشتت رو میکشم. مالش میاریم او را میاریم. چی شد؟ چی شد؟ بران زنگ زد میگوید گردنبند کجاست. یگان کار کرده حل میکنیم. اوف گردنبند رو میگیریم. من جزدانم رو گرفته میآیم. جناب شاید پای بردند که گردنبند یکی از پارچه‌های خریطه است. برای همین نآوردند. فکر نمی‌کنم. خریطه را یافتنشان غیر امکان است. به این هم اگر می‌یافتند کلتکیل است دوست داشته‌اش رو به خطر نمی‌گذاشت. از زهره گردنبند رو چخیل میگیریم؟ کار را ببین. از دختری دوست داشتم گردنبند میدوزدم. جانم میگویم بابایم نیست. هفته آینده خانه‌دار میشویم. البته خانه‌دار میشویم. زیاد مثل که خوشت نآمد. نه خوشم آمد و چیز بسیار بر وقت نیست مگر هفته پیش آمد. چرا بر وقت بوده سیوتم؟ بین همون مدگی نمیبینیم. پینهانی خانه‌دار میشویم. تنها روزش رو معین کردن لازم. باز کارهای تو رو یک طرفه کردنمون در کار. تو پرتفتی همی خیلی نیزی ها؟ البته جانم پرتفتم. علاقه ندارم. با آخوشی بابایم ابیرش را دهیم. بعد توی کلان را در آنجا میکنیم. دیگر پینها نمیموند. البته میکنیم. بین آیله‌های رومیه و ژولیت دعوای خونین موجود است. این از زمان آغاز یافت که رومیه ها و ژولیت ها عاشق شدند، اما در صدی راه عشق یگان مانع ایستادن نمیتوانند. رومیه ها بدون ژولیت ها زندگی کردن نمیتوانند. رومیه
چه شده است که دلم تپ تپ میزند؟ مثل که قلبم در قفس سینه‌ام نمیایستد. دل من هم از خرسندی تپش میزند. حوره که در خوابم در آمده بود مثل که در روبرویم حاضر میبراید. خودم را پاره پاره کردم. اینجا نیستم من. اگر در خواب نباشم به دنیایم آمدی، شاه دختری که در آرزویش بودم. دلم را دیگرگون کرده این چهره دلربای تو. یک جای از چشمه عشق در یک وقت آب نوشیده. تو اینجا منتظر باش بچه. در حیاتم پیشتر من شما را دیده بودم یا اینکه در دلم این عشق نو احیا شد؟ عشق تو هم در دل من جای شده است ای بیگانه. از این من بعد مقصد اساسی من با تو بودن است در حیات. اینقدر سراسه من نشوید ای بیگانه. حالا نشناس شدیم در اینجا. در حال اینقدر صمیمی ما باشه ای بیگانه. اگر عشق را کشف نمی کردم، وقتی که شما را دیدم عشق را من کشف میکردم. زیباگیتان به دلم جای گرفت. دل من هم مثل رعد و برق تپش میزند. از دلم برای شما چشمه ها جاری شد. با بالهای نازک عشق پرواز کنیم، چون که دیگر یگان مانع ما را من کرده نمیتواند. در حال از اینجا میرویم خانم. پدرتون انتظاری ماست. ای باشه ایسه نگاه کن. چه گپ است؟ از کجا این سخنها را علاوه کردی ها؟ جناب رومیو به خود آید، وگرنه با این شمشیر هر دو گوشهایت را میبرم. ای من را گوش کن، میدانی محاضی ترا. تمام و حافظ تمام. خانم جولیتا میرویم. حال مطرح حالی است، حالی است. محافظ کی هست این بیگانه؟ این مگر؟ این نفر کنعان معبد آمون می باشد. بی عقل، نافهم، سرگپ، آدمی بی فراست. رومیو به شما نزدیک شده به مرگش می رسد. مگر این خیلی سخن بود در این صحنه؟ نمیدانم هر جا باشد بوده است. در برش آن جوان زیبا کی است؟ آن کس؟ او برادر ما کلتکیل است. او نیز از همین عائله است. پسر خرد جاندار است. بسیار خوب است. دلهایتان را به این آواره گردان نبندید، زیرا پدرتان به این ازدواج راضی نیست. کنی بگو بچه، اینها کی هستند؟ دختران همان مردی که با شما دوای خونین دارند، جولیت کلانی و خوردی. باورم نمی آید مگر این دو زیبا صنمی حیات ما را نجات داده دختران دشمنان ما هستند؟ این خیلی باشد، دعوا را خاتمه میدهیم. تو خوردیش رو بگیر، من کلانش رو میگیرم. پدر شما با این کار راضی نمی شود و همچنین پدری آنها هم به شما دختر نمی دهد. نمی شود. ما نصف این راه رو طی کردیم. بله، اکنون از این راه باز نمی گردیم. فرزندان دو عائله دشمن انا همین خیل با یکدیگر عاشق شدند. دعوای خونی و دعوای عشقی مبدل گشت، اما عشق قوت میبخشد، وقت زود میگذرد. مانعهای دشوار راهی آسان هم دارد. نفری که یافتن نمیخواهد جستنش بیهوده است. او رومیو. نفری که درد عشق را ندیده است مسخره میکند. در دل من عشق قد روشنی است، روشنی ببخشد. جولیت، عشقم. تو نه جولیت خوردی، اپاد جولیت کلانی آید.
از تیرزه عشقم نورها می درخشد. کاش بالشت می بودم که بالای من سرش را می گذاشت. تو یک نوری هستی که آسمان را روشنی می بخشی عزیزم. تو بالهای جنت هستی. جای تو بالای سرم هست. کاش که نامی تو رومیو نمی بود. تو نامت را دیگر کن. کسی دیگر شو. میدانی که بین ما دعوای خونینه است. اگر نامم هم دیگر باشد بابای دیوانه تو را به من نمیدهد. چی خون میگویی تو زیو؟ بابایم را چرا اینجا آمیخته میکنی؟ نقشت را خوب اجرا کن. پدرم مرا به تو نمیدهد چون که دعوای خونینی هست در بین عائله ما. اگر یکدیگر را در آغوش گیریم دعوای خونی تمام می شود. اینجا بیا، یاد کردم تو را، دردانه ای من. ایستاد، تو چی کار کرده ایستاده ای؟ می شود به من نزدیک نشو. جولیت ها و رومیو ها به وصلت نمی رسند. جولیت عزیزم، آسیا تو چی کار کرده ایستاده ای؟ بی‌تربیت. فیلم به تماشا دارن، تو چی کار کرده ایستاده ای؟ عشقی که نسبتی تو دارم مرا از راز پیرون کرد. مثل بحرها، آبها، دریاها دور باشی از من. تو را دیوانوار دوست می‌دارم. برای همین تو کارهایم را به معنی مشمار. التماس مرا ببخش. مرا آزرده نکن. در این تاریکی شب بیچاره‌وار به دری تو آمدم. جوانمردی تو مثل بحر و دریا است. عشق تو در دلم مثل دریاها است عزیزم. از درون مرا جیغ میزنند. خوش بیمان دوست داشتم. میآیم پدر جان. مرا فراموش نکن رومیو. عزیزم جولیت. رومیو چه خیلی زیبایی چهره‌ات را فراموش کنم. اگر دلم مراد هم همیشه تو را به یاد میارد. دو جمله عاشقانه دیگر بگو رومیو. اگر عشق و عائله مرا حرمت کنی مقصدت خانه‌داری باشد نفری را روان میکنم. در کجا و ساعتی چند توی را جشن میگیری؟ آن زمان همه زینتم را به تو میبخشم. تا دم مرگ از پس تو میآیم. اگر تو راضی باشی جانم پگاه به خواستگاری تو میآیم بانو. چی کار کرده ایستاده اید؟ شما رومیو هستید. من باشم جولیت. دوست داشتنتان هستم. روحی من تنها با تو زنده است. پگاه ساعتی چند آیم؟ میدانید من چقدر خوشبختم. مادرم به اینجا میآیند. شب بخیر رومیو. شب بخیر رومیو. این عشق را عاشق‌ها در دلشان افزایش دادند. دعواهای خونی به دعواهای عشقی مبدل گشته بود. اما پدرهایشان آدم‌های ظالم بودند. در آخر این عشق گریه می‌کردند. پدر، امشب به خواستگاری آن دخترها میرویم. گوش کن پسرم، در بین ما دعوای خونین است. من دعوایتان را پدر دخترها گفت. بفهم آخر. گوش کن پسرم، سراسیمه هرگز نشو. سراسیمگی عمل شیطان است. گفتم کو در بین ما دعوای خونین است. اخیس میرویم گوسفند. به خواستگاری دخترها میرویم. نتیجه هم ندهد پایمان عادت میکند. ای بر پدر نالد اثر شکسپیر. ای ما شکسپیرت را ما برای خوشبختی همان میگوییم. امشب به خواستگاری میرویم. آتش عشق در بین آنها افتید. تئاتر در لرزه در آمد. هر جا باشد بابای کنان معلمه بانو را میگیرد. اما پدر جولیت ها اجازت میدهد مگر به این؟ زود باش پدر، تیزتر دخترها را خواستگاری کن. همه پدرها وظیفه دارن فرزندانشان را خانه‌دار کنند. ما نادرست میکردیم. چی آخر این خیلی نبود؟ این گردن بند کشاده نمیشود مگر یا خدایا؟ چی کار کرده ایستاده رومیو؟ در نزد پدرم مرا نقب بعد میقبی. چه کار کنم عشقم؟ از راستی تو را یاد کردم. بیا کمی دیگر در آغوش گیرم. کل از گوش بشی دجال. خودت را به دست گیر.
گوش کنید پدر جولتو مرا همی بچه طرف دستی راستون بسو گیزله هایده طبق سنت پیغمبرمون جولتاهای شما رو برای ند شرینر خواستگاری میکنم. در بینمون دعوای خونین است. اگر شما رو تا حال نکشتم این از مهمان نوازی من است. شرف پدنالت باده میشه بازینه که زنده با زنده قرطه میکنم. ای با پدر خودش دلش نمیزه شوشا بچه اکه کانون مرده که خوب ایروزی شا دعوای خونی که باشه دختر دادن نشاید. رومیو ها با جولیت ها یک جای نمیشوند. حاضر من تو رو با دعوایت. پدر یکی کانون ای باید بچه مردم نگاه داره. در حال میدهی این دخترها را وگرنه خودم میگیرم. من میبینم که گوش نمیکنید. از دیوانگی تمام میدهم این خیل باشد. خداوند زندگی خوشبختانه نصیبشان کند. بعداً باز بلایشان را به سر ما نآورد. آمین یا رب العالمین. نمیشود این توی برپا نمیشود. رومیو جولیت کلانی از آن من است. از من باشد از من میشود. دردهای سختی که سخت است سختتر به آخر میرسند. برای غالب شدن مرگ لازم است. وقتی مردن تو نیز آمده است. این محافظ چی ها میگوید؟ تو این که نقش نداشتی حیوان؟ این نقش رو کی با تو نوشت؟ شکسپیر. رو از سری راهی من گم شو وگرنه درباره یک مرده خواهم گذاشت تو را. شوکت تو چی کار میکنی؟ لعنتی کم گپ زن. این صحنه برای تو قبرستان میشود کنعان. شوکت رفتم شب از اینجا. بس کن دیوانگی را. گپ نزن کنانی دیوانه. میکشم تو رو میگویم. این سو گذر. رومیو خیلی رومیو این کنانی دیوانه. من نمیشناسم یه حیوانه. حاضی همه شمشیر در رومیو حیوان سرتید برادر سرتید تو را پرش میکنم. رو به من بیده. این حقیقی است. این بچه به نقش و فریدیسی مخی. خاموش باش. استاد یک سوال دارم در حال پرسیدنم لازم. حاضر وقتی سوال پرسی است مگر؟ بین در مانع یک جنایت شریک شده ایستاده ایمی؟ ولی بسیار تعجیلی است استاد. میپرسم استاد آدمی که در حیاتش عاشق نشده باشد مردنش جایز است نیست؟ این سوال از عاشق وابسته است. یعنی هر جا تغییر می‌یابد. فهمیدی؟ اگر مثل شوکت عاشق باشی هیچگاه عاشق نشوی خوبتر است. به آدم ها ظلم نکن. در آخر چی است حکمش استاد؟ در آخر عشق مقدسترین حسیات است. نفری که در دلش عشق نباشد زنده نیست، در قطار مرده هاست. اگر انسان را در دلش عشق نباشد مردنش جایز نیست. هجری خدا از شما راضی باشد. رحمت. خدا از تو هم راضی باد. هجری سلامت باش. سنم جون اگر تو در حقیقت هجری رو دوست بداری من میتوانم میانه رفت شوم. چه علاقه دارد زورا جان؟ به اینجای شرمش نیست. هجری شاگرد دوست داشته من است. میتوانم شما رو یک جا کنم. من با او چی کار میکنم آخر؟ سلین در کجاست؟ ندیدم رو. سری رخصتی یک ماه گرفته به نزد والدانش به ایتالیا رفت. شما من رو با کسی مانند کردید اما اون آدمی که شما میگویید نیستم من. سنم نیستم. من ملیکه هستم. من رو دائما با اون مانند میکنن. سنم تو دل هجری رو یابم گفته رو مال بستی؟ میشود خانم سنم جواب نمیدهید. سوال داده ایستادم خانم سنم. اینقدر هجری رو دوست میداشته یا؟ چه علاقه دارد؟ وای بود برای رکلامای فیلم این نوی روی مال را با نوار گرفتیم. همش همین. من هم برای زیار روی مال پوشیده بودم. این عشق است.
انسان را دیوانه میکند. آبا یعنی هجری را اینقدر زیاد دوست میداری؟ کدامش را میگویم؟ من فکر کردی به یک ماه از این عاشق میشوم. اگر من هم به یک دامولا عاشق شده بودم، باز او دامولای ساخته بود. گردنبندت چقدر زیبا بوده سورا جان. از کجا خریدی؟ رحمت نخریدم، دوست داشتم هدیه کرد. گردنبندی شاه دختر بوده است. بسیار رمانتیکه. چخیل گردنبند رو گرفته نتوانستی؟ اکنون چیکار میکنیم؟ گرفته نتوانستم مونال. چخیل چیکار میکنیم؟ شب به خانهشون رفته از گردن زهرا میدزدیم. یا خدایا من به اون خانه نمیروم. چخیل نمیروی؟ ای جورا جناب اکرم مرا میکشد. ای بس کن خدایا، پیرمرد مرا هم میکشد، اما به این هم اکرم نبوده است. به خارج یا به کجای رفته است؟ راحت باش. وای رو نمیفهمی، مثل تنگم یکی میبروید. من نمیروم. من هم هیچ رفتن نمیخواهم، اما مجبورا میرویم. پیش درو. رفتیم. مرا گوش کن. اگر جانت رو نجات دادن و کار کردن خواهی جواب ده. هدف پنهانی بر آن چی بود؟ چرا از پشت آن گردن بند هستید؟ در آن گردن بند چی است؟
یا خدایا چی شد؟ چرا به دیوار نمیبرویی؟ نه زهرا نباید از من شبهه کنه. خب نباشد در رو کشا. کشا این کار توست. یک سویست به هنر. علی به من یک کلی داده بود. تو دیوانه هستی مگر؟ این خیل باشد چرا مرا به کار میاندازی؟ خوشم میآید که تو را کار فرمایم. من تا زمانی که گردنبند را میدزدم تو هم از خانه بعضی چیزها را دزدیدن گر. چی دزدم؟ چی میدونم؟ گلدان ملدان یگان چیز. گردنبند را تنها ندزدیم، دیگر چیزها را نیز دزدیم که زهرا از من شبهه نکند. شد تمام. روی و توتی زهرا سیاه گریختن لازم. گریختن دستر داو راه کرد. خدا لعنت کند. بخیر بچه که دوست درآمد. بخیر چی؟ چی خیر دوست کردیم خوب کنی؟ خیر خدایا از پشت این توتی ابله قریب بود که دستگیر می شدیم. نپرس. دردی سر شد. از آن چیل خلاص هایی من؟ از آن توتی ابله روی نجات را من می دانم. این کار من است. کنی بینی؟ رفته. ба номи худованди бахшандаи меҳрубон. муҳтарам ҷамоат, имшом барои шумо дар бораи сабр ва таваккали ҳазрати нӯҳ алайҳиссалом қисса хоҳам кард иншоаллоҳ. қиссаи ҳазрати нӯҳ алайҳиссалом имон, сабр ва баъд аз як муҷодалаи боғайратона оромиш ва умедро барои мардум меомӯзонад. муҳтарам ҷамоат, пеш аз ҳазрати нӯҳ алайҳиссалом инсонҳо аз рӯи нафси бад пешрафта, аз роҳи дуруст канор рафта ба будҳо таъзим мекарданд. сарватмандон мисли коинони маъбади омон дар пушти будҳо пинҳон шуда хоҳишоти худро мисли имон таҷаллӣ дода мардумро фиреб мекарданд ва онҳоро барои худ ғулом ва хизматгор қарор доданд. ба ин бадахлоқҳо нигаред. будҳои онҳоро гирифта ба сарашон шикастан лозим. тавба астағфируллоҳ. муҳтарам ҷамоат, мардум мувофиқи хостаи ин гурӯҳ зиндагӣ мекарданд. худованд ба инсонҳое ки аз ҳад гузарониданд ва ба будҳо саҷда мекарданд ба мақсади хотиррасон кардани офаринишашон ба ҳазрати нӯҳ алайҳиссалом пайғамбарӣ насиб кард. ҳазрати нӯҳ мардумро ба роҳи дуруст даъват карда ва ба худованди якто имон оварданро омӯхт. ин боиси аз байн рафтани обрӯи сарватмандон ва шӯҳратмандону ғоратгарон гашта буд. аз ҳамин сабаб он коинони маъбадҳо бо ҳазрати нӯҳ ҷанги бузургро шурӯъ карданд. ба инҳо нигоҳ куна. нисбати ҳазрати нӯҳ ин кор равост магар? шумо дин ва имон надоред? муҳтарам ҷамоат, ҳазрати нӯҳро сиёҳ карданд, аз мардум дур карданд ва барои ӯро дар назди одамҳо хор карданд ва мисли як ҷодугар нишон доданд. ӯро ҳамчун одами девона ки ӯ девона набуд ба мардум муаррифӣ карданд.
ҳазрати нӯҳ бошад солҳо аз ин кор даст накашида хаста нашуда инсонҳоро барои ҳақ даъват мекард. бо мурури замон қавм бо гурӯҳҳо ҷудо шуданд ва сарватмандону дороён нӯҳ алайҳиссаломро ба куштан таҳдид мекарданд. ҳазрати нӯҳ алайҳиссалом пир шуда буд, хаста шуда буд, дигар қуввате надошт ки тоқат кунад ва ҳазрати нӯҳ алайҳиссалом ба худованд паноҳ бурда ва чунин дуо кард: эй худованд, дар баробари фитнаву фасоди инҳо маро ёрӣ кун. ҳукмро байни ман ва онҳо худат бибарор. ба ман ва муъминҳое ки ба ту имон доранд ёрӣ бирасон. чунин дуо кард. муҳтарам ҷамоат, дар қуръони карим худованди таоло ба дуои ҳазрати нӯҳ алайҳиссалом чунин ҷавоб гардонидааст: ғайр аз касоне ки аз қавми ту ба ту имон оварданд, дигар ҳеҷ кас имон намеорад. ба корҳои кардаи онҳо ғамгин мабош. бо амр ва кӯмаки мо дар баландии кӯҳ як киштие бисоз. муҳтарам ҷамоатбинед, худованди таоло ба нӯҳ алайҳиссалом амр кард ки киштӣ бисозад, чунки тӯфоне ки барои нобудии золимон буд наздик шуда буд. нӯҳ алайҳиссалом ба киштисозӣ ки шурӯъ кард, қавмаш омада ӯро ҳамеша мазоқу масхара карда бо ҳам механдиданд. ин киштӣ дар болои кӯҳ чӣ кор мекунад? магар ақлатро хӯрдаӣ? обҳо чӣ хел ба боло меравад? охир ту пайғамбар будӣ, омада чӯбтарос шудӣ магар? чунин суханҳо мегуфтанд. ҳазрати нӯҳ алайҳиссалом ба ҳеҷ кас гӯш намедод ва иншооти киштиро мувофиқи амри худо итоат карда идома дода месохт. муҳтарам ҷамоат, вақте ки сохтмони киштӣ ба итмом расид, худованди таоло ба ҳазрати нӯҳ алайҳиссалом ва касоне ки ба ӯ имон оварданд ва аз ҳар ҳайвоне як ҷуфт ба киштӣ савор шуданро амр кард. рафта месанҷем. аслан гирем дар ин вақти шаб дар ин зери барф тубари кӯдак бояд дар ҷойгоҳаш хоб кунад. охир чӣ кор кунам, амаки полис хобам наомад. ой ширинаки мане, гӯш ки левин, дар ихи ҳавои хунук ту ҳайвони кӯдака берун мебурорӣ. ранги ҳамун канъони ҳайвоне. ам мардак чӣ хеле гапай? дар назди кӯдаки хеле гапора гап мезанӣ. беақли чӣ ту? бахшиши зиёд ҷонон, бахшиш зиёд. яке айданом биромад. канъони девона ки аст, амаки полис? муҳим нест, як девона аст ку дар бораи ҳамун гап задан. ҳамаро мешунавӣ, ҳамаро медонӣ. маро гӯш кун, ин кор меояд? ту девона ҳастӣ. тӯтеро мисли хоби зимистон ба хоб мебарад. иншоалло, иншоалло. улал левент шевқо суманро нигоҳ кун. вай ҷаноби калтакелас ҳам инҷо будааст. ба хайр аст, кадом шамолҳо шуморо ба инҷо овард? шавкат, сафсатагӯиро бас кун додарҷон. гуфтаи ман мешавад, аз муаллимаи бону дур шав, ба канъон кордор нашав. шояд ягон супориши дигар ҳам доред? гапи задаашро бин, бонуро раҳо кун. ин ишқ аст, ишқ. ба осонӣ раҳо карда намешавад. ишқи ман. ё худоё, дар ҳама ҷо ӯро мебинам. ба худу муаллимаи бону гузашта истодааст. кадом бону? бақа бира. илтимос ҳамин кӯдака нигоҳ кун. ман муаллимаи бонуро бинам, тез мегам меом. ҳоли меом. ба куҷо меравӣ? эй! ман туро мешиносам. ба фикрам соман ном дошти, ҳамин хел не? номи маро аз куҷо медонед? ман шуморо якум бор мебинам. чӣ кор карда истодам? ба ин духтарак гӯям ки ҳамон одами ниқобдор ман будам? вай акаи левинтат ба ман гуфт ки аз ҳамон фаҳмидам. номи шумо чӣ аст? номи ман аҳмад аст. пас чаро амаки шавкат номи шуморо картакелас гуфт? шавкат, ту ба комиссар левент чӣ мешавӣ, кани бигӯ? охир ӯ амаки ман аст.
амаки ҳақиқият? Не, ӯ амаки полисам мешавад. Модарам маро дар пеши амният партов куҷое рафт, аммо меояд. То омадани модарам дар хонаи амаки полисам зиндагӣ мекунам. падарат дар куҷост? Ман майдаак будам, падарам ба кор рафт, то ҳол наомадааст. Шумо духтар доред, амакҷон? Не, ман оиладор нестам. шумо мисли падари ман сарбоз нестена? ё худоё, саволҳоро бубин. Не, нестам. ман устод ҳастам. ин хел бошад, шумо маҷбур нестед ба дурёй дур равед. духтаратон ҳамеша шуморо мебинад. бале, метавонад бинад. бало занаде, унало дастгир кардан натавонистам. ҷаноби аҳмад, лаббай, шумо дар ин ҷо чӣ кор мекунед? ё ин ки ин унал аз паси шумо буд. ҷаноби аҳмад, ин одам девона будааст. шумо ҷонатонро дар зери хатар нагузоред. ман аз паси шумо дусои муҳофиз мегузорам. майл аст? ниёз ба муҳофиз нест. ман худамро муҳофизат мекунам. раҳмат. шевхон куҷо рафт? ман суманро ба ӯ амонат дода будам. як кори таъҷилиаш баромад. суманро то омадани ӯ ман нигоҳ кардам. раҳмат. хайр, биё рафтем. суман меравем. чатро гиред. шавкат партофта рафт. шавкат девона будааст. ширинакам, акнун ба хона мерем. рафтем. шом бахайр. дар ин шоми зебо як буса мехостам аз шумо, хонум Суман. ҳа. хайр рав. рафтем. шаби хуш. ҷаноби аҳмад, хайр. ҳазрати нӯҳ ва ёронаш дар киштӣ мунтазир буданд ки яку якбора як шамол шуд. осмон торик шуд, абрҳо ба ҳар тараф пароканда шуданд. аз осмони торик садои раъду барқ меомад. ҳамаро ваҳшат фаро гирифта буд. аз осмон қатраҳои борон меборид. аз замин обҳо баромада, аз ҳама тараф обҳо баланд шудан гирифтанд. муҳтарам ҷамоат, нафароне ки куфр варзидан ба кӯҳҳо баромаданд, вале ҳеҷ чиз фоида накард. ҳазрати нӯҳ ва ёронаш ки дар киштӣ буданд, дар амну амон буданд. обҳо баланд шудан мегирифтанд ва киштӣ болои об баромада шино карданро оғоз кард. хуб шуд ба шумо кофирҳо. ҳазрати нур чанд бор шуморо огоҳ кард. агар ӯро гӯш мекардед, ин ба саратон намеомад. тамом. муҳтарам ҷамоат, дар ҳамин замон ҳазрати нӯҳ писарашро ки ба тарафи кӯҳ медавид дид ва ба ӯ чунин гуфт: писарҷонам, биё бо мо бош, ба киштӣ шин, бо кофирон мабош. гуфт. писари ҳазрати нӯҳ ба падараш гуфт ки ман ба кӯҳ мебароям, кӯҳ маро аз об наҷот медиҳад. дар ҳамин вақт ҷамоати муслимин як миқдори об омад ва писари ҳазрати нӯҳ алайҳиссаломро дар назди чашмонаш гирифта ғарқ намуд. ин ҳодиса дар назди чашмони ҳазрати нӯҳ алайҳиссалом рух дод. бародарони азиз, аз ин қисса панде ки бояд гирем, дарси равшан аз ҷониби худо аст. инсон гарчанде писари пайғамбар ҳам бошад, ба худованди таоло имон наорад, қадре надорад. инсонро дар хонаи охират қалби салим, имони мустаҳкам ва амалҳояш наҷот медиҳад. муҳтарам ҷамоат, ба қиссаамон бармегардем. тӯфон баланд шудан гирифт, кӯҳҳоро зери худ кард, тамоми замин зери об монда буд. ғайр аз ҳазрати нӯҳ алайҳиссалом ва ёрону ҳамроҳонаш ҳама ҳалок шуданд. баъд аз лаҳзаи осмон аз боридан монд, обҳои замин кам шуд. киштии ҳазрати нӯҳ алайҳиссалом ба болои як кӯҳ баромада ва он ҷо истод. қавми ҳазрати нӯҳ алайҳиссалом ки ба ӯ имон оварданд, гурусна шуда буданд. дар болои кӯҳ барои хӯрдан чизе набуд. бо амри ҳазрати нӯҳ алайҳиссалом тӯшаҳои гирифтаашонро якҷоя ҷамъ оварда ва аввалин бор дар моҳи ошуро хӯрок хӯрданд. чӣ хеле ки дидед, бародарони ҳамдинам, ҳидоят ва зафар ба амри худои таоло вобастагӣ дорад. мусалмонҳо аз рӯи шумора кам буданд, вале ба золимон ғолиб меомаданд ва ин аввалин бор нест. муҳим ин аст ки инсонҳо барои амри худовандро ба ҷо овардан ва ба дигарон расондан ғайрат кунанд.
муҳтарам ҷамоат, вазифаи мо ҳақиқатро ба миён гузоштан ва ба рисмони худо чанг задан ва сабр кардан аст. худованд моро низ аз ҷумлаи собирон ва солиҳон қарор диҳад, ҳидоят кунад, мисли ҳазрати нӯҳ алайҳиссалом аз золимону гумроҳон наҷот диҳад. آمین یا رب العالمین. خداوند تعالی دعاهای همه ما را قبول کند. آمین. زود باش و نر این کار را حل کنیم. به این هم دلم نشده ایستاده است که از زهرا گردنبند را دزدم. ای دیوانه، میخواهی زهرا بداند که گردنبند را کی از موزه دزدید؟ اوف، زود باشه که رفتیم. آرام باش. گذر. تو به اون طرف بالا میروم. کنیمور بینم. چی کار میکنی؟ شد خدا لعنت کند. زود پیش درو ایستاد. ای سمی، سمکچه آرایشات های من رو دزدیدند. سمکه آرایشاتش رو دزدیدی؟ آخر تو نگفته بودی که همه چیز رو بدزد؟ پاپوشی من رو هم دزدیدند. حرامی پاپوشی رو در میزنی. دمت رو گیر. چی گپ است؟ و خانه دوست در آمده است زهرا. چی؟ گردنبندم. دوستوی افلوس. نزن زهرا نزن، همینش نمیرسه. چی کار میکنی؟ سمی اینها رو پران، زود باش. البته زهرا جان میپرانم. ایستاد نجنبید، یگان به عقلی نکنید. سمی یا پران آنها رو یا این که به من بده سلاح رو. میپرانم زهرا جان، اما اول کنی نقاب هایشون رو کشند. همین خیلی اول بینیم کو کی هستند اینا. افلاس. زود پران. بکشید نقاب هایتون رو بکشید. حاضر شما رو میپرانم. نقاب هایتون رو وای کنید، بکشید. در برنامه نخستین خود ما خواستیم که به امارات متحده عرب سفر نماییم. در 50 گرادوس گرمی تشریف کباب می شود.
Thank you very much. Thank you. ما بسیاری ایستادیم سوخته حالا با همین جیبچه میدان تمام همین قمزا را زیر میگردم شما تماشا کنید گمر سینگ این برادری که نبینیم مویان با بعد 10 ساعت نصیب باشد نوبت ما میرسد پاکستان تاجیکستان زنده باد چشم سیاه داره قربان شو من خانه که جا داره میمان شو